مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر جانڻ فقير موجب قومي عوامي تحريڪ ضلعي مٽياري جي سينيئر نائب صدر نعيم جان خاصخيلي طرفان جي ڊي اي اميدوار سيد حاجي جلال شاهه ڄاموٽ جي شان ۾ اڪواڻي پاڙي ۾ ڪارنر گڏجاڻي ڪوٺائي وئي جنهن ۾ اڪواڻي پاڙي موسيٰ محلا جي سڀني ساٿين ۽ پاڙي وارن جي ساٿ سان جنهن ۾ قومي عوامي تحريڪ ضلعي مٽياري صدر ماجد علي خاصخيلي، استاد عبدالحميد سمون، حاجي الله ڏنو ملاح، رجب علي ملاح، ابراهيم مڱڻهار، احسان مڱڻهار، منٺار علي خاصخيلي، عابد علي خاصخيلي، معشوق ملاح، من خاصخيلي، عجب گل خاصخيلي، روشن علي سمون، ڪاشف علي خاصخيلي، شاهد خاصخيلي، خالد خاصخيلي، رشيد مڱڻهار، مظفر خاصخيلي، معشوق خاصخيلي، سلطان مڱڻهار، عمران مڱڻهار، رمضان خاصخيلي، فهيم خاصخيلي، شاڪر ملاح، شعيب خاصخيلي، منور خاصخيلي، اقبال پالي خاصخيلي، عارب علي مڱڻهار ۽ پاڙي جي سڀني خاصخيلي ملاح، مڱڻهار ۽ سما برادرين شرڪت ڪئي ۽ سائين جلال شاهه سان واعدو ڪيو ته اٺ فيبروري تي توهان جي موسيٰ محلا مان ڇا ته پوري تعلقي مٽياري ۽ پوري ضلعي مٽياري مان فتح ٿيندي اسين توهان سان گڏ آهيون.